Irfan Waheed Official YouTube channel. السلام علیکم، وش اتکے، بخیر راگلے، خوش آمدید۔ من عرفان وحید، شما چارگا عرفان وحید آفیشل یوٹیوب چینل ءَ، چینل ءَ سبسکرائب بکنے، نوٹیفیکیشن واسطہ گھنٹی نشان بزبرے۔ ایشی ءَ چی بی کہ مئے نوکیں ویڈیو شمارا ٹائم سرا رساں۔ کلیں راج پرمہریں سلام من نیمگا چی پہ بلوچ راج واسطہ۔ انچو کہ شما درست سرپد ءُ زانے کہ مرچی 2022 ءِ مارچ ءِ 2 تاریخ ءَ کہ آئی ءَ ما عموماً 2 مارچ بلوچ کلچر ڈے ءِ نام ءِ سرا پجا کاریں ءُ ما اے روچا داریں۔ ما مرچی وتی راج ءِ گوما، وتی بلوچ راج ءِ گوما ہمے 2 مارچ ءِ بابت ءَ یک کسانکیں گپے گوشگ لوٹاں۔ ءُ ہر کس ءَ منی اے گپ شر نہ لگی، آ منا پہل بکن، پیسرا چہ شما پہلی لوٹاں۔ اے ویڈیو بنائینگ ءِ مقصد اے نہ انت کہ ما یک لہتے مردم ءَ کرٹیسائز بکناں، آیاں آیانی خلاف ءَ گپ بجناں، بلکہ ویڈیو ءِ مقصد لہتے انچیں گپاں کہ آ منا دوست باں، من گوشاں کہ راج ءِ تہا باید اے چیز پیداک بباں ءُ لہتے انچیں کاراں کہ ما چہ کنگا ایں، ما لوٹیں کہ مارا کنگ مہ لوٹاں۔ چونائی ءَ ہرچ مردمے کہ ہر زندگیں راجے کہ استیں، آئی ءَ یک پجارے بی، یک کلچرے بی، آئی ءَ یک ہما کہ تاریخی ہسٹوریکل یک چیزے بنت کہ آ پت ءُ پیرکاں چہ کایاں مردماں سر باں۔ او اگاں ما بچاریں گڑا مئے بلوچ قوم ءِ کلچر یکو پاگ نہ ایں، مئے بلوچ قوم ءِ کلچر یکو چادر نہ ایں، بلکہ بلوچ ءِ مزن مردی، بلوچ ءِ دلیری، بلوچ ءِ مہمان نوازی، بلوچ ءِ میار جلی، اے درست مئے کلچر ءِ توکا ہوار اَنت۔ او شما چو درست زانے کہ سال روچ مرتگیں مردم ءِ دارگ بی کہ آ سالے یک رندا کئے، بلے زندگیں مردم ہمک روچ زندگیں نہ کہ آ پدا مہ مریت۔ او اگاں ما چیا قوم ءَ بچاریں، ما وتارا انچو کتگ کہ ما وتی کلچر ءَ بس ہما یکیں روچ کہ 2 مارچ بی، ما وتی ہما کہ مئے پاگ بنتیں، ما آیاں کشیں، وتی پیتیاں چہ لوگاں چہ سرا کنیں، ما وتا بلوچ گوشیں۔ منی نزا بلوچ ءِ اگاں کلچر ءَ زندگ کنگ لوٹے، سجنا چہ گیشتریں کار اشی کہ مارا وتی زبان وانگی ایں، مارا وتی بلوچی وانگی ایں، بلوچی زبان دیمروی دیگی ایں، بلوچی زبان دیما ٹرانسفر کنگی ایں، بلوچی زبان وانگ ءِ واسطہ مردمانی دل ءِ توکا، مردمانی دماغانی توکا شعور پیداک کنگی ایں۔ اے مئے مستریں دودے۔ و دگہ ہم یک من گپے کنگ لوٹاں کہ بلوچ ءِ اگاں مارا دود زندگ کنگی ایں، اگاں بلوچ زندگ کنگی ایں، گڑا مارا وتی بلوچ ءِ ہما کہ کتگیں کار کہ بیتگاں، آ مارا کنگی ایں، آیانی سرا عمل کنگی ایں، گڑا بزاں ہما وقتا ما بلوچ گوشیں۔ پہ پاگ ءِ سرا کنگا و پہ ناچ کنگا کسے بھی بلوچ گوشگ نہ بی۔ مدام سلامت باتے۔ اگاں شمارا اے گپ وش نہ بیتگاں، من شمئے کرا چہ پہلی لوٹاں۔ سلامت باتے، سبز باتے، ہر کجائے بلوچی باتے۔